السلام علیکم سوہݨے دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ امجد امین دی اساں بیٹھک تے کہہ ٻیٹھے ہیں۔ اڄ اوں کولوں سوہݨی تے چنڳی من موہݨی شاعری سݨدے ہیں۔ کافی ڄاڑے تھی ڳئے جو تساں دوستاں دی وی محبتاں رہ ویندین۔ کوئی ولا ہک دفعہ امجد کوں گزارش کروں، میݙے کٹھے میݙا پیارا بھرا کزن اکمل مسواݨی وی ٻیٹھن تے اڄ امجد سئیں کولوں وت نویں ݙوہڑے سݨدے پئے ہیں اور چس چاوݨ واسطے اساں اوندی شاعری تہاݙے بارگاہ اچ پیش کریندے پئے ہیں، سݨدے پئے ہیں وت نویں ݙوہڑے۔ بسم اللہ مرشد۔ ہک ݙوہڑا ہے نواں جو، نہیں روح رہندا، نہ دل لڳدے، ایویں آپ کوں ڈھیر پرے نہ کر۔ واہ واہ۔ نہیں روح رہندا، نہ دل لڳدے، ایویں آپ کوں ڈھیر پرے نہ کر۔ صدقے۔ جئیں ݙینہہ آکھیں بس آ ڳیا کر، نہ لئی کر دیر پرے نہ کر۔ صدقے۔ جئیں ݙینہہ دا آکھیں آ ڳیا کر، نہ لئی کر دیر پرے نہ کر۔ ہک تیݙی آس تے جیندی ہاں، جڳ رکھدے ویر پرے نہ کر۔ صدقے۔ اڄاں چمݨے ہن امجد ٻہوں سارے، ہئی واسطہ پیر پرے۔ واہ، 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 واہ۔ بہت اچھی، بہت اچھی، بہت اچھی۔ کیا بات۔ ٻے دے نال ناراض جو تھیوں، ہک ٻے دے نال الایا نہیں۔ واہ۔ او کتھ وسدے کوئی سدھ کائے نہیں، ہک ٻے دا حال ونڈایا نہیں۔ جیو۔ کجھ آپ وی ضد اچ آ ڳئے ہیں، کجھ سید نصیب بھڑایا نہیں۔ واہ۔ ایویں رہندے امجد رہ ڳئے ہیں، میں ٹر نہیں ڳیا، او آیا نہیں۔ آہا، واہ، واہ۔ سوہݨا ݙوہڑا ہے مرشد، سوہݨا ݙوہڑا۔ اڄ مل پئیں خوش خوش ݙسدا پئیں، میݙے من دی مونجھ کمار ݙیویں۔ جیو۔ میݙو ݙیکھ تے لحظہ کھل پوویں، میݙیاں اکھیں ٹھردین ٹھار ݙیویں۔ واہ۔ نت سید سڑی سڑ ویندی ہاں، اڄ ٹکریں سید سنوار ݙیویں۔ جیو۔ اڄ امجد جھݨکاں نہ لیویں، ذرا لحظہ ݙیویں پیار ݙیویں۔ واہ، واہ، واہ۔ صدقے امجد، صدقے۔ جئیں ویلے کہیں دا ہاں کمبدے، تھیوے ماندی دل ہک مونجھ آہدن۔ واہ۔ ہر ہک نال موڈ خراب ہووے، ونڄے کوئی وی مل ہک مونجھ آہدن۔ واہ۔ تھیوے رات تاں یاد ستاوے پئی، نہ آوے گھل ہک مونجھ آہدن۔ واہ۔ بندہ آپ کوں امجد نہ بھاوے، نہ آوے کھل ہک مونجھ۔ ہائے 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 ہائے۔ ہائے ہائے۔ ٻیا ݙوہڑا سݨا۔ ہݨ گھر دے کم ہن نہ مکدے، سجھ نال مکائے می سائیں اوسی۔ واہ۔ بھا ݙے تے مال کوں ݙو آئیاں، وت مال پلائے می سائیں اوسی۔ صدقے۔ چاہ جوڑ تے واندی تھئی جو ہاں، وت کھیر ڄوائے می سائیں اوسی۔ واہ۔ میݙی امجد کھل نہ کھڑدی ہئی، گھر ڈھیر سجائے می سائیں اوسی۔ جیو، جیو، جیو۔ میں گھر سنگرائے ٻیلے توں اوسیں، تھاں ݙیکھ سفیل تے ڳئے لاتھن۔ ہائے ہائے۔ تیݙی خواہش مطابق لاݙ سبھ ہے، آ ݙیکھیں پورے تھئے لاتھن۔ صدقے۔ تیݙے وصل دی چاہ دے سینے وچ ہک ٻے توں خواب ودھائے لاتھن۔ ہک امجد عید تے توں آ ونڄ، میݙے جھاریاں جھمکے آئے لاتھن۔ واہ، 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 واہ۔ اے سے امجد حسین امجد، ٻہوں خوبصورت شاعری سݨیندے پئے ہن، ٻہوں محظوظ کریندے پئے ہن۔ انشاءاللہ ولا نویں ویڈیو کلپ نال حاضر تھیسوں۔ ایں ٹائم اختر حسین عبرت کوں، امجد کوں اور اکمل حسین کوں، اکمل کوں اجازت ݙیسو۔ اللہ سوہݨے دے حوالے۔